الزلف الاول مرحبا يسوون سلامات ما كنت تبغان لا فيديو بوسيكي بيان سور قد نهضر في لاكتواليتي سوجي داكتواليتي كي لونترينور لا جي اس كا كي فريمون ان سوجي ان دا خلا بوالي اكتزالن في لو بروبليم دونترينور اسكو غادي يروح اسكو غادي يقيم اسكو ساكي اسكو زكا اسكو سي لو ديرني ماتش ان سافا يتر كونتا لوسما تقدر حاجه تم زورتي لا دوزيام شوز ونهضر في لاس كونتر كونتر لوسما نهضر في لاس كونتر كونتر شلف كونتر قسنطينة كو كونتر شلف اف لونفي لونفي داخل الصد بلي ستون ايكيب مسعره الروح ستون ايكيب مسعره اللام On est d'accord avec l'idée à 50-50% parce que 50% de ça, il y a une équipe trop mliḥ de là, mais il y a une autre raison qui le sqen mliḥ mliḥ le chogla gini. Et la troisième chose, c'est vers un ticket qui est la relation avec l'entraîneur, l'un des possibles noms différents pour remplacer José Riga en cas de limogeage de José Riga. Voilà, donc si tu t'arrêtes, like et abonne-toi à la chaîne. دونك الحاجة تم زواروث ما رانا نهضر في جوزي ريغا يا اون فيديو يا دو فيديو لا بروميير فيديو لاناليز اللي نخدم في جوزي ريغا سميت ديبل لا دوزيام اسكو دي ريوسي ناي تي ريوسي ري لا جي اسكا اي لي دو فيديو اي غيني نهضر دا في لي كاليتي ان لونترينور اسح ايفيدامون لونترينور اكي اول سين ما يخسر ان ماتش دو ماتش كاين ستا لونترينور ليميتي ستا لونترينور سا ايتي دي افيك تو لي زونترينور ام دي لا جاسكا ما دون دوت كلوب ان فوتبول تخسر دو ماتش في سين دات لونترينور تا والله ليك دي شامبيون اس كيني اس كاع تخسر دو ماتش كاين ان سيناريو اونتريني ثقي فضرات ثقي نقاط فضرات طارو طول طون زيدان يبوي ثلاثه لي ليك دي شامبيون يروح ريال مدريد يغالد يوصل لا سيزون الا ايتي كاتاستروفيك الى قادر يروح زيدان دونك ساكي سي لو كوليكتيف الغاشم كي تولينا بالو اون اي تو دون اون لوجيك اندا لا ريزولتا ايدم زوارو والخساره ضل حرام الخساره عندنا نظن البو اتر اكسبتي ا مينيموم مي داكيد الحرام الخساره دونك جوزي ريغا ديل ديبار ولا غاسي فينوس سي ان اونترينور سي ان بومبيي سي ان اونترينور ليك تروحون يتسلك دي ديكيب يا لوروب سي ان اونترينور ليك سعان لا لونغ دورين دا اونتريني ذا سكواس ذا نوفس ابي باري ذي لا بلجيك ذي ليكيب اندا يلا في لو ميور دي لا كارير انس سي ان اونترينور ليك يروح على افريك يونتريني وث ليكيب يونتريني بوندون 4 ماتش C'est sa deuxième aventure de la GSK de l'Algérie, donc il faut prendre en compte ce genre de choses. T'as la chose qui est la chose José Riga, c'est un entraîneur. Il travaille le contrat. Il signe un contrat. Le contrat est ou les d'Achelis, il a qu'à dire la Coupe du Monde, il a dit la Ligue des Champions. Il signe un contrat normal. Il n'y a pas d'objectif pour ici. Il soit qu'il vient d'Achelis le contrat. الحاجه يلصقن مليح سي كو يوساد افيك اون ايديا ديال لعبه بالون كي تيتوالي انت شاك اونترينور يسعى اون فيزيون البروبليم ديال ديبار اللي سي بوزي افيك لونترينور اكي اي ميم افيك دوتر اونترينور ديال سان سي اسكو دي يفهم شامبيون الجزائر اسكو دي يفهم لي جوار الجيريان اسكو دي يفهم لي سيبورتور الجيريان اسكو دي يفهم لي الفوتبول الجيريان اي لي ماتش كيتوالعب عند دي زيكيب تغلق تلعب عند يا اوكين برودكتيفيتي تو طول دو ماتش عند ليكيب راهي فتح نلعب ليكيب راهي تجان لي سباس ليكيب راهي قبل ليكيب راهي خسر اسكو يفهم شغل كيني شغل كي جو بونس سي فهم راه اي لي با دون سا كولتور دادير كنت يسعى اون ايدي دو جو يسعى اون انيماسيون يسعى دي برينسيپ دو جو اي فاي سي تان جوسكو بوتيست لي زونتاينور سي دي جوسكو بوتيست تو هذا زونتاينور اللي لعب دان سيستيم كاكي دو جو روندوم وكي تبديل على السيستيم باش ابار ما سي تان un tacticien derrière ou le mleh mleh qui peut s'adapter à n'importe quelle situation mais c'est difficile à titre d'affaire une adar de gaffe José Riga précisément je pense José Riga jamais apparaît peut-être que ça peut changer mais où est le principe de jeu tu me chèves une chez toi Harlavani qui est un entraîneur offensif
et Lavanin, voilà les résultats de ce championnat, ils ressortent même ça contre CSC de la même façon qu'ils ressortent José Riga, anda y attaquer les occasions, la jaska tu regardes coup poteau, il n'est mais aussi l'action CSC, c'est la moyenne comme il fait le match, ou le championnat. Les entraîneurs disent que c'est une pêche de lever un football offensif. Dire la GSK, c'est compliqué. Surtout le 1er novembre. Parce que lui, quand la GSK te lève dans un stade de Goussain Chouya, nous sommes revenus. Blé, ça va marcher. 1er novembre, c'est difficile. Les équipes, c'est une sorte de compte. Avec Kement ou Agounara, c'est la lève un fouteille. Et ça fonctionne. Donc, José Riga, pour moi, c'est pas lui le problème. Le problème, c'est un problème de casting. Si Kem Kharada ou l'entraîneur, c'est vrai que Blé, il va pas. Va pas s'adapter à championnat d'ailleurs. Il est très très loin de la vision Yagini. Einstein est net par rapport à l'idée blé, à dit tu as stacher l'entraîneur Yagini, à dire roh l'entraîneur Yagini, après le match lui soit par exemple meilleur d'un mauvais résultat, dire après le match lui soit meilleur d'un bon résultat, je pense c'est sûr blé quand même José les gars. Mais est-ce que il va comprendre blé à dire la ville de la même façon. Khanchla, ils vont jouer de la même façon. De la même façon. Est-ce qu'il va comprendre le show de Guinée? Parce que même lui, je pense qu'il lave de la même façon, sûrement, que MKTLFCC. Parce que maintenant, Lusma, il lave deux matchs. Il lave deux matchs. 1-0, 1-0. Avec une difficulté. Et de l'Ouhaïm, mais t'as fait deux matchs. Vous voyez le championnat d'ailleurs. Vous voyez le championnat non. Vous voyez, oui, dominer, faire les actions. Mais à la fin, est-ce que c'est bon le résultat? Est-ce que ça vaut le faire? Parce que l'idée, les principes de jeu, moi qui serve à c'est pas la peine. Parce que Guardiola, par exemple, Guardiola, c'est l'interview, il est succinct, il s'est mis à Barcelone, Bayern. سقسنت ان الناس غوارديولا ما بقاش تخمم انت كي غوارديولا اللي قاد يلعب لي باسيوني قاد يدومينا كل لعب مولاش خاطي نو باسكو اكيني ديوفا بلي اكينا لا يربح ايناس غوارديولا ايناس ما قلا الديفوندير 10 اللي جوار هذا ربح هاك لي ماتشينو الديفوندير 10 اللي جوار هذا ربح هاك الماتشينو مينيس وثمن غالب بلي كاين ربح ثمن بلي لا قاد يلعب un football offensif, un football nézam que ouais non, ça veut pas dire que ouais nézam michel le football d'avant. Donc c'est compliqué maintenant. L'entraîneur, le poste d'entraîneur, c'est un poste et ouais mais Riga, il te vend pas le profil, il est pas fait pour le boulot, il n'est pas fait pour le job. C'est qui t'aime. Et deuxièmement, la liste des convoqués, les 11 titulaires. C'est du n'importe quoi. C'est du n'importe quoi. N'oualet Sidine dit soya. Mais le 11 né, mais Sidine Titi décide. Mais les convoqués, mais Sidine Titi décide. Oui, il y a Bhara. Sur la Riga. Il a marché qui compte à lui, ce ma. Mais il y a une SNS. Mais je n'ai pas d'un. N'aime dire que le Wig. Un ressort. Après, un Wig. Afrique, il y دونك كي ناد ديسيدي ويجي خاطي هاد واكاد يلعب واكاد يلعب وقاسي يلعب واكاد يلعب واكاد يلعب واكي هادي يربح يخدميت شوية يحتاجي يخميت يفقد اون بلان كونفيرونس دو بريس يناتيد يخ اون انترفيو دون ان بوان دو ان بوان دو دو بريس يناتيد مي فوا كي سوا كوراج باسكو il faut dire une chose. La direction, la GSK, elle est en négociation avec d'autres entraîneurs, ça c'est sûr. Mais elle est en négociation avec José Riga. Mais José Riga, elle dit à le contrat à Nice à l'amiable. José Riga, khati, il va pas le faire. Non, si il y a mis de la fin, si il y a un contrat, tu l'assumes. Ouais, mais. خميس ورد سيز مير الجمعة تفاصيل مزير انت ويس عارس وش راهي ديبلاسي الكار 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 سوسيزي هذا راح يجيني لي كرونج ولا دواء نطرين الحوس القسي وزمير الرارا زي عارين كيني بولو بولو نتعود يوث الحاج كل شي بان تقيد الحاجة قانا نطرين الحاجة يعني لونفي لونفي تلصق les joueurs, premièrement, ce sera la préparation physique. L'envie, la physique, physiquement, mais tu n'es pas prêt, c'est compliqué. Parce que ça, l'un des occasions,
ماشي دي زوكازيون دونك راه دي زوكازيون مي لا اون انيماسيون ولد حمو باغ اكزومبل لا في دو بيل شوز دو تري بيل شوز ولد حمو ما يديكش نوفل ولد حمو لا في دو تري بيل شوز وي الميركاتو يا غيني لاناليز كي نخدمك في لي جوار يا دو جوار اي كي ميريتينا هذا اللاعب ني لا جياسكا ولد حمو علي لي الباقي يوك وثني تاغاره نناسيد نناسيد ناناليز كل لي جوار نبض دار نوفل نتسيت اون بيبيت سي ان تري بون جوار علي لي سي ان تري بون جوار مي نوالي بلي يا دو لا كرياسيون سور لي كوتي يا تيان الخمن دي دوبلومون سي لي لاتيرو دي باس كي كاس لي ليني مي ما صور وين داغ الا قد سيدي بريسي اي كلينيك هادي لي عندها حوايج 3 4 سكوند باش تديسيدي دينا دي فان لا كاباسيتي دو دان انشينمون راهي تورون نوالي دينا لو ديفيسيت فيزيك الله جي اسكا بارابور على السي اس اي بارابور ليكيب نشلف داغونت دونك 50% ونفوا ان كود هذا راه خلا في لونفي مي انت كامل مليح مليح في الكوتي فيزيك باسكو سكي بيرمي تسعود الامباكت سكي بيرمي اتونشيني رابيدمون دافض دافض لا سوليسيون سي في ضران او فينال خاطرك ما المخي كوي ضرب بلي الا لقيت سيد في كانت تفكري وقت ورات وحدوش ما يضرنيك الكوري كتابع على سافا ايتر ديفيسيل دونك فيزيكمون يا يا ان ديفيسيت كي بو با سي ريغلي كان كي باسكو فو جوست رابلي لي غاند بلي لا بريباراسيون فيزيك كي ايتي ميتيجي مليح مليح يا ان بريباراتور فيزيك كي خدم لا بريباراسيون كي مي تبدا ارمي تكفا الا غير ندي تبدا لا سيزون انا كي غاطي انا كي با في فغار لونترينور دونك يخدم كي لا بريباراسيون يبدا ديف دو شامبيون عليك نو سي با لا بين جو دوخا دوخا ساكي كرد صبحي كي هناك والله جي اسكا انا ويتريبلي تم ديت راح السي ار بي نيك كل شيء بين وتريبلي توتر توتر رقاوج اشي ني تم ديت انا وكو تريبلي نو تريبلي ديك رقاوج حتى انا بورتو اشي ني باسكو يا با دو ريش لساس يا با دو اون فيريتابل بوليتيك سبورتيف غفانن ان بريبارتور فيزيك كما لا بريباراسيون دو ديبي جوسكا لا فان هادي يفضل الماتش اشي ني في فالونتاينو و في فالونتاينو لي سمانا يخدم لي دس تروا ستاج تروا ستاج لي برومي ستاج اشي ني بريباراتور فيزيك غويا جيفيرا Donc l'entraîneur, pour moi, même si il a raté des nerfs ou qu'il a jamais aimé dans la phrase, mais pour moi, il faut que tu aies. Pour moi, l'entraîneur, c'est une énorme chose, pourvu qu'il soit classe, pourvu qu'il y ait des éliminés, parce que tu es wagini, wagini, ou je pense pas dire. Wagadi, tu as la masse stachara, tu as la masse stachara, tu as la masse stachara, voilà, tu as gagné, tu as gagné. Où est-ce que tu as لي نوي دي فاني فالقد يفقد النون عبد القادر عمراني هضر في الاشي ظلي عبد القادر عمراني دياوض هذه ولي يونس عجيب هذه نكيني وين هذا روحنا نهضر روح ديريكت عبد القادر عمراني ولد وهران مشي دير ير ولدي وهران ير ولد حارسنت ير ينيس خط يتوري يوني تسوي يوني فاراني وهران يتاريكوريتي دلي جوار يوني كساوني السياسة يتخلص واقي وهين خاطي يوني خدمة المشاكل داخل الكونسي دادمينستراسيون عيناني انا صدر واحد واقي هذا راح وقا هذا راح وقا ولي جوا لقيت بوياك وقا نروح نيدس سينو تونطريني غاره اي روح تفد راح الله جياسك باش هي هو الناس ديال واش هو راس تيسلعب راس تيمبوزي نا هي هو الناس يني لاقي كي قاعد تخدم ادياس ما يسد عمراني ادياس الماتش ادني هذه لعب الماتش الماتش هذا هذه روح هذه روح نورمال باسكو انت يزرى الفوتبول الجيم كيلا مشي Donc même ça, il verra comment ça fonctionne. Il y a un nom qui est sorti au milieu du fort, le nom qui ça m'a fait rire, c'est le nom de Denis Lavani. Il faut juste rappeler Denis Lavani qui est allé à GSK. Denis Lavani, c'est un entraîneur qui a la même philosophie que José Riga, mais en mieux. Il est meilleur que José Riga, de loin, mais il est mieux. C'est un entraîneur qui travaille. C'est un entraîneur qui base la préparation physique. Mais José Lavani, il y a deux préparateurs physiques, il est Sifax. Il a Rodolphe, il faut juste rappeler que Rodolphe a demandé un travail de l'Ouhaïm. Hein? Il faut juste le rappeler. Et il y a deux adjoints, Kassad et Gourvo, et bien sûr Tizarwin. Il faut juste le rappeler. Sinon, il a demandé un travail exceptionnel. Il a demandé un travail exceptionnel, la lecture. Du jeu, les adversaires, et la lecture du jeu, même la GSK, les failles, il ne le fait qu'à sa tête. Il a avec une livra, il a avec une CSS, il a avec une livra, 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 il a avec une livra. Voilà.
Le côté technique, la qualité, c'est un bon entraîneur bosseur, il a des idées de jeu, moderne, offensif, mais c'est quelqu'un qui croit au carré. C'est une étude, il débrief, les analyses, il a fait des centaines de vidéos, il a fait des vidéos, la GSK. Donc, il a fait des vidéos. Ou il a mis ça, il a fait une vidéo. Mais la chose qui est quand même surprenante, c'est le côté sombre de Lavani. C'est-à-dire que c'est un entraîneur qui se laisse la semaine. يدور في الله كذا يدور في الله كيف يستير كومبلي خدمتي لا جي اس كا خدمتي لوسما لوسما يفاسيوث لاندمنيتي يبو يخرج كذا من يونطريني طروا ماتش ويربح حاجه بونسيي وني اللي طروا ماتش مش في عاري لاندمي مي يونطريني طروا ماتش يروح يسكر كي يسكري تاكو جي اس كا يسكري ولا نشفع امشي يدور افشلي في ملال الرقمه ثاينه صافي وقت يداويها والله كريزة كانت تصعد راه غال فرانك الدواد دينيس لافاني والله العظيم ارذن لعبه في المنتي ارذن غريا اغص غدين باسكو انا كشمي كنا كنا اللي دات ولا مشي كولا ولا مشي كولا اللي انت اني ديون اني وغارند لي سبونسور اني وغارند دو سبونسور شحال هادشي كان لي سبونسور اللي ندي شحال هادشي شحال كان لي سبونسور لا جي اسكا مالو شيني شيني داغد لي جوار سنت تمدو 250 مليون 300 مليون 250 مليون عشرة عشرين جوار 250 مليون هو خصني خلصها اتفاق سي ان بودجي بروفيزيونيل دو 80 دو 80 70 80 80 دي مليار شو سي هضره دي مليار شنو كتبك سبونسور دي مليار كتبك الدوله اللي ضربت لي 1.5 مليار 15 مليار امشي ابري انت هو ان ترينر اكيني 40 ميل اورو اتقدمت 40 ميل اورو اوكي دو بريفيرونس هاد تلعب موال انا هاد تلعب جو سي با كيني هاد تسخم موال انا هاد وين هاد وين نامبورت كال اوتر انترينر باسكو لو كان دقي مغور انا غنكون لي سيبورتور اي لا فيزيو اينو كتهضر في مانيو اي لا جياسكا ولا شي جوار يدي باسين 40 ثوره بيسكو نورمال كو زعما مازال بن سايح مازال بن عبدي المرة راح ضا 80 ما تعضى 100 مليون نادو دو ملايو نادو دي باسي 100 مليون ميستو راه يمكن توالي سا با دي باسي 50 مليون سي دي باسي 50 مليون دونك 50 مليون ابار تعرض هذا لونترينور بن صافي هو تلعب لا جياسك اي سو لوخر دي غيني ستينا لي ماناجر تبلاسين لي جوارنسن الخواس دفير تاويني ذري من والسلام عليكم باقي قلان باقي قلان لا جياس كانت خسر نا تربح وثني دوقا على المعنى طونكو لانتيرينسون اللي با توشي باسكو ما نوثني بظن صورنا لانتيرينسون ني توقع على المعنى ما تربحنا تخسر ليكيب تخسر ليكيب 5 5 دي ماتش اكن انا جت خدمان نخسر دي ماتش خدمان تا بور فيك جوارني دي بوي في كانس 300 مليون يبلاسيس باسكو يبوي 300 مليون يسوينا بس زعما كيني وين يغار يقعد غندي جوال ما كاش منها غدا غندي جوال صافي بيزيد با تاكيد الحاجه تمزول هي الحاجه تي سنات نهضر في لاساش حليب بردان يا دي جون كو جو ريسبكت بيان سور ديال الحباب وكلش وهمن اني جي غنتيك لي ريزو سوسيو ديال لي باج ديال لي شين اكس الحاين اكس عن البويلاجياسك بيان سور ديال نيكس عن البويلاجياسك ما تسيوض هذا الجوال اسكريتيكين الوغ كو ذلو هايم ما تسيوض بن سايح كابيتان ديكيب بيتر ميور بيتر سور تروا سيزون ديال لا جياسكا يصطاد دي بريمي نوفمبر راس ترقام اسخدم من اون بوليميك كسو لو ريزو سوسيو الوغ كو ولاش دا شي قلان باسكو كان يديرونجي تن جوارني باسكو الا قدا وين وين اف بلاصينا تسلعب عندي نزلتني كان باش هذا وين 300 مليون سي كوم ساك سا فونكسيون C'est comme ça que ça fonctionne dans tous les clubs. Où est-ce que c'est Steph, où est-ce que c'est MCO, où est-ce que c'est Luce, partout. Partout, c'est comme ça que ça fonctionne. Et juste pour finir, où est-ce que CRB, ce qui dit United Union, je l'ai confirmé, et je vous ai dit que la CDND, il marque un Everly, qui est une pépite, une merveille, le joueur, c'est le plus bas salaire du club. L'un des plus bas salaires du club. وغند سعدي وغند جاب الله وغند تحملنا وغند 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 كان لي جوار 300 400 مليون وينك تاع 40 مليون يقص مارك كاين وينك تاع 40 مليون يقص الحوين ديك دونك نورمالمون سي ار بي سي ار بي فهمتي قرن عسلام ماشي تولا فهمتي قرن عسلام
Non, c'est une merci de tout ça. Et bien sûr, mais elle est de nous avoir le poids dans les pages, dans les réseaux sociaux, dans les chaînes télé. Pour s'appuyer un sur les chaînes télé. Et à plus. Parce que ça va être un match compliqué. Et surtout à Friga. Un Walid qui est-ce qu'il va prendre son courage à pied carnat demain? Non, si il est le contrat. Ou Sinara, je suis limité. Je suis limité. Ou Sinara, le football. Chirect. Stacharay. Vire-moi. Voilà. Allah, ou Allah miyab. Ou Allah miyab. Vire-moi. Il se met à faire ma kegi. Et après, la mec. Il y a un ticket à la tasse. Il y a un litige. Il y a une facture de plus de 30 000 nashu, euros. Après, السيد الوالي يا ويدي دريمان توجور نكفوت سي السياسة إلا قادي يغرد السياسة و جعفر ايتي مولود ليستوار فا تجوجي ليستوار لو جوج اكتويلمون بريزيدون دو سياسة ليستوار تو جوج اكتويلمون ولاش ولاش نولا ثرولو ولاش نولا ثرولو امشي هاد قفلو قلت زيد هنا تنمير سنوات تسدور تنمير